ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو آهي ته فوج جي وردي ۽ شهيدن جي يادگارن جي بيحرمتي ڪئي وئي، 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي. ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته جناح هائوس تي قائد جي يادگارن کي ساڙيو ويو، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو آهي ته فوج جي وردي ۽ شهيدن جي يادگارن جي بي حرمتي جو بي حرمتي ڪئي وئي، 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي. ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا ته سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته جناح هائوس تي قائد جي يادگارن کي ساڙيو ويو، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو آهي ته فوج جي وردي ۽ شهيدن جي يادگارن جي بي حرمتي ڪئي وئي، 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي. ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته جناح هائوس تي قائد جي يادگارن کي ساڙيو ويو، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو ته فوج جي وردي ۽ شهيدن جي يادگارن جي بي حرمتي ڪئي وئي، 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي. ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته جناح هائوس تي قائد جي يادگارن کي ساڙيو ويو. لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو آهي ته فوج جي وردي ۽ شهيدن جي يادگارن جي بيحرمتي ڪئي وئي، 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي. ناظرين اوهان کي اهم خبر ڏيون پيا ته سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته جناح هائوس تي قائد جي يادگارن کي ساڙيو ويو، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو ته فوج جي وردي ۽ شهيدن جي يادگارن جي بي حرمتي ڪئي وئي، 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي. ناظرين اهم خبر اوهان کي ڏيون پيا، سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته جناح هائوس تي قائد جي يادگارن کي ساڙيو ويو، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو ته فوج جي وردي ۽ شهيدن جي يادگارن جي بي حرمتي ڪئي وئي، 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي. ناظرين اوهان کي اهم خبر ڏيون پيا سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته جناح هائوس تي قائد جي يادگارن کي ساڙيو ويو لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم اورنگزيب چيو ته فوجي وردي ۽ شهيدن جي يادگارن جي بيحرمتي ڪئي وئي 9 مئي واقعي جو ماسٽر مائينڊ محب وطن نٿو ٿي سگهي.